Jungle. Malir Qaumi Awami Tehreek ضلع ملير طرفان ملير جي ڳوٺن کي بنيادي سهولتون ڏيڻ جي عنوان سان عبدالله ڳوٺ کان ملير ۾ سوين ڪارڪنن جي ڳوٺاڻن جي ريلي ڪڍي وئي. ريلي جي اڳواڻي مرڪزي نائب صدر فرحان لاڙڪ، ڪراچي ڊويزن صدر اشفاق چنڙ، جنرل سيڪريٽري فياض اتيرو، ملير صدر ڪاشف خاصخيلي، عمران منگڙيو ۽ علي بخش ٻرڙي ڪئي. ريلي مولا حسين ننگر کان شروع ٿي عبدالله ڳوٺ کان ٿيندي مين اسٽاپ تي ڌرڻو هنيو ويو. ريلي کي خطاب ڪندي اڳواڻن مرڪزي نائب صدر فرحان لاڙڪ، ملير جي صدر ڪاشف خاصخيلي چيو. ضلعو آهي. وڏي آبادي وارو ضلعو آهي. هتي پورٽ آهي، انڊسٽريل هب آهي، سمنڊ آهي پر ان کي باوجود ملير جو حشر هي آهي. روڊ رستا ٽٽل، پيئڻ جو صاف پاڻي به ناهي، سيوريج جو نظام ڀرم ڀرم، صفائي سٿرائي هر طرف گندگي جا ڍير، گٽرن جو گندو پاڻي گلن ۾ تلاء جو ڏيک ڏئي ٿو. مڇرن جو آزار آهي. جڏهن ته گذريل 12 سالن کان حڪومت ڪندڙ پيپلز پارٽي جنهن جا ملير مان چونڊيل نمائندا اسيمبلين ۾ ملير جي ماڻهن جي ووٽ سان اقتدار ۾ مزا ماڻي رهيا آهن، ملير جي ماڻهن کي بنيادي سهولتن کان محروم ڪندڙ. خود پيپلز پارٽي آهي. ضلع ڪائونسل ڪراچي جو چيئرمين سلمان مراد دعويٰ ته وڏي ڪندو آهي ته اسان ملير جي مالڪي ڪري رهيا آهيون، ملير واسين کي الائي ڪهڙي ڏوهه جي سزا ڏئي رهي آهي. قومي عوامي تحريڪ ملير جي مالڪي ڪندي، ملير جي مسئلن جو آواز بڻبي. ايندڙ اليڪشن ۾ قومي عوامي تحريڪ مقابلو ڪندي. قومي عوامي تحريڪ مطالبو ٿي ڪري ته ملير جي فيڪٽرين ۾ مقامي ماڻهن کي روزگار ڏنو وڃي ته جيئن ملير جا نوجوان بيروزگاري ٿيڻ کان بچي سگهن. قومي عوامي تحريڪ ملير واسين جي درد جو درمان بڻجي.